اگر نہیں زوراسس چان لولک لگیا سکس اک جن تسیم کھور چانے اللہ صلی اللہ بچو اندر اچھی جگہ کھائی یدن خدای سن ذکر تجن نبی سن ذکر میانی جوانا یدن پروردگاری عالمین چھو یاد کرن تجن چھوی نبی دی پیون یاد کرن اللہ تبارک و تعالیٰ کا جائی تو جدا پانسنی محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ببنت اذا ذکرت ذکرت معیہ اے نبی یدن بیاد یم کرن اللہ اکبر تجن یکسد یاد کرن بلکہ جعلنا کا ذکر من ذکری اے نبی چونی ذکر بناؤ میں پنی ذکر یعنی پروردگاری عالمین جز فرماون اے نبی امتا درود پری یشین چیوتن درود پرا کے یشین چیوتن یاد کرن کے یشی درود پری چیتی یاد کرن تو چونیس خدای سن ذکر دی کرن آسان اوے وناش کو تو بک ذکر خدا ذکر نبی کو ذکر خدا فکر نبی کو فکر خدا کاج اطاعت نبی چھو اطاعت خدا یل بیت نبی چھو بیت خدا یل قول نبی چھو اونیو ساری ید قول نبی چھو قول خدا حتی دیون عاشقو تو بک ذکر نبی کو ذکر خدا فکر نبی کو فکر خدا یعنی یس مجلس نبی سن لول سجاو صحیح مجلس سجاو سے نبی سن لول سدی خدای سن لول پانے کیا جم چھن الگ الگ تم نے کوری پانس نہیں جدا تم نے اذا ذکرت ذکرت معیہ اے نبی اتن بذکر کرنیم ممکن ہی نہیں کہ تمہارا ذکر وہاں پہ نہ ہو جائے اللہ اکبر قرآن مجید ایک دن بحوالی ہوتن اگر بھیم آیات پر آکیا کہ یہ من لگن زگنٹ آیاتن پرنس بوان آیاتن ان ترجمہی ہوتن سویدن بحوال سویدن بآیت نمبر آپ گھر میں بھی جا کر مطالعہ کر سکتے ہو اللہ تبارک و تعالیٰ جز فرماون اے نبی یہ میں چسی جنگ کر ام کر چسی دم کر خدای سے یعنی نبی دکھاوت نبا عجنت پاننی جدا کے یہ میں چسی جنگ نیو تم نیو جنگ خدای سے جن سورہ بقرہ آیت نمبر ذات ارزت ذات کو نشید کر جی مطالعہ اور ام بدن شد اللہ تبارک و تعالیٰ فرماور اے نبی چون اطاعت چمین اطاعت چون اطاعت چن الگ تمین اطاعت چن الگ کے بلکہ نبی چونی اطاعت چمین اطاعت پارت سورہ نساء آیت نمبر 6 ام بدن جو پروردگار سورہ نساء آیت نمبر 14 سنر فرماون جو نبی یم چوئی نا فرمانی کر چوئی کرن کے ام کرمینی نا فرمانی سبحان اللہ ونی بیٹھے بھائی سورہ نساء آیت نمبر 14 اے نبی یم چوئی نا فرمانی کر ام کرن چوئی نا فرمانی کے بلکہ ام کر خدای سنی نا فرمانی سورہ انفال آیت نمبر 3 پریو اے نبی یم چوئی مخالفت کر اشن چوئی مخالفت کر بلکہ اشمینی مخالفت کرن آسان آپ دیکھو کہیں پہ میرے خدا نے مصطفیٰ کو الگ چھوڑا نہیں ہے اپنے سے سنو میرے عزیزوں ام پتن وچو سورہ نساء چکن بلاؤن گون چکن بلاؤن کے چی کن بلاؤن گو خدا اس کن بلاؤن تو یہ سب کر بیٹھو اے نبی چکن بلاؤن گون چی یوت کن بلاؤن کے بلکہ چی کن بلاؤن گو خدا اس کن بلاؤن ام بد کریو مطالعہ سورہ نساء آیت نمبر 7 اللہ تبارک و تعالیٰ فرماون اے نبی یس چکناؤ اے نبی یس چکناؤ چکن کے یہی شیون خدا اس کن
اے نبی چکر ولولی جو خدا یس کن یوا ام پت کریو مطالعہ سورہ نساء آیت نمبر 61 درمیانو جوانو اے میان نبی صلی اللہ علیہ وسلم یہ میں بڑھ ایمان یوتا ضروری میں بڑھ چھوز ایمان توتا چھوز سے بڑھ ضروری انو یوتا ضروری میں بڑھ چھوز ایمانا توتا ضروری چھوز سے بڑھ ایمانا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھو سورہ مائدہ آیت نمبر 33 کریو مطالعہ رب چھوز دا پر یم چسد مقابل کر نبی چسد نکے جو خدا یسدی مقابل کرا ام پتیو سورہ مائدہ آیت نمبر 54 پر رب چھوز دا پر نبی یم چسد یاران لوگ یہ جیسے دوستان لوگ یہ جیسے دوستان لاگن یہ لاگن خدا یسدی درسن دوستان تو وچو کدن ترو خدا جدا پاننی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ میرے نبی کی ذکر کا رفت کا عالم ہے عزیزوں تو وچو ذکر کمیائی کر بلند نبی علیہ السلام زمین پروردگار دبنز اذا ذکر تو ذکر دمعیہ جہاں میں ذکر کیا جاؤں گا اے نبی تم بھی ذکر کیے جاؤ گے کیونکہ تمہارا خدا تمہیں الگ چھوڑنے والا ہی نہیں گئے چتھو نہیں ناو سیس ناو جوڑی الگ تھاون خدا یس لگنرانے اللہ صلی اللہ سورہ انفال آیت نمبر 20 رب ذوالجلال چھس فرماون اے نبی یس ژے بت پھر گوئی یہ چھُ نہٕ ژےٚ گژھان بت پھر کینٛہہ یہوے چھُ خدایس بت پھر گژھان تُہۍ وٕچھو جدا ما کُنہِ جایہِ نبی پروردگارن تھومُت پانس نش امہِ پتہٕ چھُس بہٕ چھُس قرآن یوتن بیان کران امہِ پتہٕ کٔرِو مطالعہ سورہ انفال آیت نمبر 24 رب چھُس دپان اے نبی یمس آلو کورت یلی حاضر سپدو یہ چونس آلوس پر حاضر سپدن کے یہ خدائی سن آلوس پر حاضر سپدا یعنی بالفاظ دیگر اے نبی تیرا بلانا نہیں اے نبی جسے تم بلاؤ گے تیرا بلانا ہی تو خدا کا بلانا ہے اللہ اکبر میان عزیزو پائی بر نبی صلی اللہ تعالی علیہ وسلم سنو غلام کریو قرآن مجید اس مطالعہ پڑھیو قرآن مجید رب ذوالجلال فرمان سورہ انفال چیچ آیت نمبر 7 پروردگار فرماون اے نبی یم تسید خیانت کر یہ چو خدا یسید خیانت کر تو چھوئی تھے پن قرآن پڑھ تو شاید توجہ تھے اے نبی یم تسید خیانت کر تم کر خدا یسیدی خیانت پڑھو سورہ توبہ آیت نمبر 8 رب ذوالجلال چھس فرماون اے نبی یم چونس کنی چیز اس انکار کر سوچ خدا یسن سی چیز اس انکار کر اللہ اکبر میان عزیزو پڑھو سورہ توبہ آیت نمبر 7 کریو مطالعہ اے نبی یم تسید وعد کر یہ تسید وعد کرن کے ام کر خدا یسدی وعد یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم پڑھو سورہ توبہ آیت نمبر 4 رب دپن اے نبی یم تسید محبت کر یہ تسید محبت کرن یہ محبت کرن خدا یس توجہ شاہ آئیے اللہ تبارک و تعالیٰ فرماون سورہ توبہ آیت نمبر 29 اندر اے نبی چون کا چیز حرام کرن یہ چون حرام کرن کے اس چیز سے حرام کرد یہ کر خدایل چون پانے حرام تو قرآن اس کا چاہی تھو جدا پانس نش خدایان جناب محمدور
सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम। जिक्र खुदा करे, जिक्र मुस्तफा न करे। जिक्र खुदा करे, जिक्र मुस्तफा न करे। मेरे मुंह में हो ऐसी ज़बान खुदा न करे। खुदाए सजद अपन रबस ज़बान मुझ में यम सिद्ध जिक्र खुदाई योतन कर, जिक्र नबी करना, क्योंकि मेरे खुदा ने मुस्तफा को अपनी जिक्र से वासिल रखा है, फासिल नहीं रखा है, जुदा नहीं रखा है, बल्कि जुड़ाई सुन थोम, वासिल सुन थोम, फासिल ना, अलग ना ना। करो कुरान मजीद मुताला, पर सूरह तौबा आयत नंबर 59। रब चुज अपन ऐ नबी यमिस अता करे, सनकियत में खुदाई अता कर। तमें छो खुदाई अता कर। पक्यु ब्रोट सूरह तौबा आयत नंबर 54। ऐ नबी यम से इनकार करी चन के करन खुदा इनकार इश करन। पक्यु ब्रो पर सूरह तौबा आयत नंबर 62। अल्लाह ताला शुभ फरमावन नबी चोन रजा चन चोन रजा यमिस रोज गो तमसी गो खुदा तमिस गो खुदा रोज। पक्यु करू कुरान मुताला, परु सूरह तौबा आयत नंबर 74। रोब चुज दबन नबी यमिस माल दित गनी बनावन, तमिस शुक्न गनी बनावन के तमिस खुदाई गनी बनावन, तमिस खुदाई गनी बनावन। पक्यु ब्रो पर सूरह तौबा आयत नंबर 91। रोब चुज दबन ऐ नबी यमिस रुद करक, ऐ नबी युस चे रुद छु यसा, इछुन चसित रुद यसन के इछु रुद यसन खुदायस। रुद यसन खुदायस। पर सूरह नूर आयत नंबर 48। रब्बी जुल जलाल चुज फरमावन ऐ नबी चकुन आलो करुन, चकुन बोलाव कोशिदुन, इछुन चकुन बोलाव दुन अमिस के यह जो खुदायस कुन में बोलाव। आइए और कुरान शरीफ करियो मुताला। एम्बत परु सूरह अहज़ाब आयत नंबर 92। अल्लाह ताला फरमावन ऐ नबी यमिस से वाद दित तमिस दित खुदायन वाद, तमिस दित खुदायन वाद। एम पतन करियो मुताला सूरह अहज़ाब ची आयत नंबर 69। रोब चुज दबन युस चशी रोज यसन करुन, युस चशी चोय रजा यसन, यानी युस यसन रोज करुन। ऐ नबी चे रोज करन कि करन रोज खुदायस। यह रोज करन खुदायस बेल वन वन गस तेले गो वारा काल बस मुख्तसरन। सूरह अहज़ाब आयत नंबर 57। रोब चुज दबन ऐ नबी यम चे तकलीफ वातो, बोलिए बोलिए ऐ नबी यम चे तकलीफ वातो हुई, यह चे तकलीफ वातनावन के यह खुदायस इजावात। ऐ नबी यम चे तकलीफ वातो हुई, यह चे तकलीफ वातनावन के यह तकलीफ वातनावन जाति पाकी जल्ल शानु जल्ल जलाल वालिस खुदायस। पर सूरह हशर आयत नंबर 8 करियो मुताला। ऐ नबी उससे बकारा हुई, ऐ नबी यम चे मदद फरमावी दीनस चोनिस, यह चोनिस दीनस मदद फरमावन, यह दीन खुदायस मदद फरमावन। तो बासन कुंजे जुदा आए हाय नबी चोई रजा यम छोड़ तम छोड़ मेनी, नबी यम चे नाराज कुरक बुई, नबी यम चे रोज कुर। आइए अवे मौजूद इमाम अहले सुन्नत मुजद्दिदीन मिल्लत शाह अहमद रजा मुहद्दिस बरेलवी रहमतुल्लाहि तआला अलैहि सोबन दुबन मैं तो मालिक ही कहूंगा कि गो मालिक के गबीर, मैं तो मालिक ही कहूंगा कि गो मालिक के गबीर। बुआने मोयल की क्या कि चुप मोयल को सुन हबीब, तो चुप मोयल को सुन तम छुन कुन जाय चोन अलग तो पनुन अलग थोमुत। हाँ इबादत मामला अलग, लेकिन तम छुन बाकियन कुन जाय अलग तो पान अलग थोमुत। ऐ नबी यम खजान दपन मेन खजान यम नबी तिमन मालिक
خالق کل مالک کل تجھے بنا دیا، سارا جہاں ہے آپ کے قبضہ و اختیار میں. ادھر کہیں دوست امام اہل سنت میں تو مالک ہی کہوں گا کہ وہ مالک کے حبیب، وہ نہیں مالک ہی وہ نہیں بدل کے کیا تو چھو تمس مالک کا حبیب، تمس مالک کا چھو. میں تو مالک ہی کہوں گا کہ وہ مالک کے حبیب، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، وہاں کیا جو تو کرم ہے شگبت غا تیرا، وہاں کیا جو تو کرم ہے شگبت غا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا، عرش والا تیری شوکت کا علو کیا جانے، آقا فرش والے تیری شوکت کا علو کیا جانے، خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا، خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا، وہاں کیا جو تو کرم ہے شگبت غا تیرا. میرے مطالعہ وچو قرآن اور ام بدل لگو پتا میانو عزیزو، یلتے قرآن مجید مطالعہ کرن وال بنیو، یلتے قرآن مجید پرن وال بنیو، یلتے قرآن مجید پرت قرآن مجید سرن وال بنیو. قرآن مجید پرت کیا مین باب سمجھ کی جائے تو بن قرآن جی میں آیات مطالعہ گر کیا ونو دبن تعریف چانی چی مز قرآنس تے توجہ میں کن تے توجہ میں کن اڑس تے توجہ دبن تعریف چانی چی مز قرآنس وقت کار ید چوک نخت پرزنا دبن حدا کافل عد کیا کری بیان نبیو عزیت پانی سون قرآن پرن موجوب گشن میان عزیز آت بابت گشن ابو بکر صدیق سن چشمازن آت بابت گشن فاروق اعظم رضی اللہ عنہ سن چشمانی مبارک آسن قرآن مجید یل پرخ پت یل قرآن مجید سرنگاشی نمیان عزیز پنی جائے اراد آتل کرجن میون علمدار دیار صحابہ کبار و کرج خیات اسلاب و کرج خیات عارفین نزبت حرر جمیان عزیز. اس کے بعد تم قرآن پڑھ کر او قرآن اسمان چارن وول بنق میانی جوان اوے ونی علمدار دبنی چون قرآن مجید تلاوت کریں تجویدی لہذا جی الفاظن چناو دی گئی قرآن مجید آشی تگن صحیح ادائی کی امی جاشی تگن کریں پتہ بیک شاید میں گر کی اتامت خاصل لالا اتا ونن چی ربی ذوالجلال سنو بندو شیخ کامل شیخ العالم شیخ نور دی نورانی رحمت اللہ تعالی علیہ کیا انہیں قرآن پران کون مود قرآن پران کون گوئی سور قرآن تت کہیں پرن وول بنیک سروجک نہ زندہ دبن قرآن پرانی زندگی ترودوک اتا یل قرآن پر کم قرآن
قرآنی دود منصور یلز قرآن پرن وول بنک یلز قرآن پرن وول بنک ادی یا بد ات خدا چو الگ ذکر کرن تو نبی چو الگ ذکر کرن ہو ات شر پروردگار نبی کن جائی جدا تومدی ادی ونک بد یلز قرآن واقعی پرن وول بنک قرآن پرید قرآن سرن وول بنک ادی چلی نیر دبک با خدا خدا کئیگی گدر دبک خدا ینچ درواز پنن تومد نبی سندی درواز رضا پنی تومل نبی سنزی رضا ذکر پنی بنومل نبی سنزی ذکر اللہ اکبر میان عزیزو اطاعت پنی بنومل نبی سنزی اطاعت ومن یطیع الرسول فقد اطاع اللہ ہو زبان مبارک وش نبی پاک علیہ السلام یل مسرومین تائیدارن تشہ توجہ دبز مین خدایان وما ینطق عن الہوا اذ هو الا وحی یوحی دبن اولو کوئی نبی سن کلام دوئی نبی سن کلام سمجھو خدای دل کیا دبن نبی نے جو بولا وہ کلام نبی نہیں وگی تو کلام خدا ہوتا ہے وہی تو کلام ہے پریوی القرآن مجید پرن وول بنک بسلینی رد بخدا خدا کا یہی کے در نبی خدا آج کچھ درواز نبی سنی درواز گو خدا سنی درم نہیں ہے اور کوئی مفر مگر جو یہاں سے گو یہی آکے گو جو یہاں نہیں تو وہاں نہیں یس نبی اسوروئی لیس خدای چھاڑو درواز رائس بولیے کیا رائس یم نبی سن درواز خدا چھوڑ میں عزیز نبی سندی درواز شرب سن درواز یم نبی سن وجہ خدا چھوڑ وہی خدا سے ملنے والا ہے اور یم نبی درویت خدا چھاڑنے کوشش کر اللہ اکبر کلمہ چکا انکمپلیٹ تو دامت اگر لا الہ الا اللہ پر نماز پرک روز درک حج کرک سوری کرک مگر محمد رسول اللہ آسک مانن وول کے چوئی نماز دن قبول ہوئی حج دن قبول ہوئی روز دن قبول ہوئی بلکہ تو تام نے چون ایمان تے مکمل ہوئی تو تام انسان کافر یو تام نے پر محمد ہو آیا ہے توجہ چھا اوئی موجومین خدایان چن کنجائی جدا تومد پائی بر نبی صلی اللہ علیہ وسلم وش زیر فعد ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وقالم اللہ اکبر میان عزیزو اللہ تبارک و تعالی یہ زمین یستم بنوون آج زمین اس جس آفتاب پھیرن آج زمین اس جس فجر پھلن گاش یون کیا یون چھا یہ کوٹ یون عربس میں جتی یہ تھی یہ کوٹ یون اسٹریلیا میں جتی یہ تھی نا پروردگارن کر تخلیق یت کائنات یل زمین بناون یل زمین اس پر صدب بسے یل زمین اس پر یل یپر بسے اطراف و اگناپن مزیل لوگ بسے اللہ تبارک و تعالیٰ جس بناوٹ ترتیب جسن یہ زمین اس امیائی ایک لچی دن فجر پڑن اذان مکلو لا الہ الا اللہ پر یہ موزنن 20 جوئی چاسن اذان کن ٹائم گومت اچھ 20 جوئی نفر تھود وطن اللہ اکبر پر تم مگلو تج بانگ پر بیجوچ بانگ ٹائم واتا تم مگلو تج بانگ پر بیجوچ فجر بانگ ٹائم واتا تم مگلو تج پر بیجوچ میں تو میانی خدایا یہ ترتیب دنک یہ کیا مطلب ہے میانی خدای اکی ساتن کیا نصر سی فجر پھلن اکی ساتن کیا نخر کنجائی اذان گسن دبن نانا دبن یہ تھی اذان مگلو جو تھی گز 20 جائی اذان تمو مگلو 20 جائی تمو مگلو خدای مطلب کیا حکمت کیا دبن پور دنیا زندر کائنات زندر ذکر خدای تی گشن زا بندی گسن اور ذکر نبی تی گشن زغی بند گسن
ذکر خدا دیگه جاری روزن ذکر نبی صلی اللہ علیہ وسلم دیگه جاری روزن آسمان پر میان عزیزو آسمان پر نبی علیہ السلام سن جرج او انسان کرن نبی علیہ السلام سن تذکر فرشت کرن جنات کرن مخلوقات کرن نبی علیہ السلام سن تذکر اللہ اکبر کنیو کر نبی علیہ السلام سن تذکر کلو کر نبی علیہ السلام سن تذکر اے مول صاحب کار حاض الازا مناس نیرن آئی کنیو کی کنیا دبر السلام علیکی یا ام رسول اللہ اے رسول سن موج سلام بھئی آئے ہائے تاجدار اس کنیو کی نیرن کنیا تاجدار السلام کرن خیال چھا کنی کرن ذکر مصطفیٰ کل کرن ذکر مصطفیٰ اللہ اکبر میان عزیزو رحمت نبی علیہ السلام سنو غلامو قرآن مجید تلاوت ہر جائے گسن آیتن خدا گسن یاد سود نبی گسن یاد او میان عزیز ذکر و اذکار کرن وال درود پرن وال قرآن چو بذات خود ذکر خدا تو ذکر مصطفیٰ مجموعہ حتی میان عزیز پور کائنات مل آکس ساتا چن آکس چوہا چن یہ ساتس چیز مز خدای تو خدای سن نبی علیہ السلام آسن یاد گسن